لہجہ سمجھ گھدا ہامی۔ تیݙا لہجہ سمجھ گھدا ہامی۔ سارا قصہ سمجھ گھدا ہامی۔ ٻہوں، ٻہوں بڑا بلاغ ہے، واہ، واہ، واہ۔ تیݙا لہجہ سمجھ گھدا ہامی۔ سارا قصہ سمجھ گھدا ہامی۔ میکوں دنیا سمجھ نہ آندی ہئی۔ میکوں دنیا سمجھ نہ آندی ہئی۔ تیکوں دنیا سمجھ گھدا ہامی۔ تیکوں دنیا سمجھ گھدا۔ میں تاں سمجھے، میکوں سمجھدیں توں۔ میں تاں سمجھے، میکوں سمجھدیں توں۔ کجھ زیادہ سمجھ گھدا ہامی۔ تیں تے غزلاں لکھیندا رہ ڳیا ہاں۔ تیکوں مصرع سمجھ گھدا ہاں۔ واہ، واہ۔ سکھ او میݙا نہ ݙیکھ سڳدا ہا۔ سکھ او میݙا نہ ݙیکھ سڳدا ہا۔ ݙکھ میں اوندا سمجھ گھدا ہاں۔ سکھ او میݙا نہ ݙیکھ سڳدا ہا۔ ݙکھ میں اوندا سمجھ گھدا ہامی۔ تہوں تماشا میکوں بݨایا ڳئے۔ تہوں تماشا میکوں بݨایا ڳئے۔ سب تماشا سمجھ گھدا ہامی۔ اور آخری شعر ہے، اوندا قطرے دا ظرف کائنا ہا۔ اوندا قطرے دا ظرف کائنا ہا، جیکوں دریا سمجھ گھدا ہا۔ دریا سمجھ گھدا۔ اوندا قطرے دا ظرف کائنا ہا، جیکوں دریا سمجھ گھدا ہامی۔ اور تیں جو ݙٹھا ہا میں ݙو مڑ مڑ تے۔ تیں جو ݙٹھا ہا میں ݙو مڑ۔ تیں جو ݙٹھا ہا میں ݙو مڑ مڑ تے، میں تاں کیا کیا سمجھ گھدا ہا۔